صلي على النبي وتبسم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي المتابعين في صفحة جديدة من كتاب اللغة الفرنسية للمستوى الرابع ابتدائي pour communiquer en français. وعلى بركة الله سنبدأ، ودرسنا اليوم هو la lettre C se prononce S ولا lettre C se prononce K. متى ينطق الحرف C ب S ومتى ينطق الحرف C ب K. J'observe et je découvre. Le mariage est célébré après la vente de la récolte. La mariée porte un caftan blanc et une coiffure rouge. Je recopie les mots qui contiennent C. سنستخرج من هاتين الجملتين الكلمات التي تحتوي على حرف C. سنعيد الجملة الأولى. Le mariage est célébré après la vente de la récolte. يعني أين هما الكلمات التي تحتويان على حرف C؟ نعم، célébrer. سنكتب célébrer. célébrer. نعم، ماذا أيضا؟ oui la récolte. récolte فيها حرف C. récolte. سنقرأ الجملة الثانية. la deuxième phrase. La mariée porte un caftan blanc et coiffure rouge. أين الكلمات التي تحتوي على حرف C؟ oui caftan. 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 Quoi aussi? oui coiffeur. coiffeur. Je lis ces mots et je compare la prononciation de C. يعني سنقرأ هذه الكلمات ثم سنقارن حرف C. Dans célébrer, C se prononce quoi? Comment? S. Dans récolte, C se prononce comment? K. هنا نطق الحرف C بماذا؟ بS وهنا بK. سنفهم لماذا ينطق هنا نفس الحرف وينطق هنا في الكلمة الأولى نطق بS وفي الثانية نطق بK. Je retiens. Si avec E, I se prononce E. Exemple glace cinéma. يعني عندما تكون السي أمامها E أو E تنطق بS. مثال هنا إكزامبل مثال glace. سي تبعتها E سينطق الحرف هنا بS يعني بالسي. هنا سينما سي وتبعه حرف E. يعني عندما تكون الكلمة فيها حرف سي ويتبعها حرف E أو حرف E ينطق S. se prononce E. يعني I E les mots se prononcent S. يعني S. Si avec A, O, U se prononce K. Exemple car, côté, culotte. يعني عندما تكون هناك كلمات قبلها C ثم يتبع حرف A و O و U سينطق هنا الحرف C بK. إذن C U et A et O. الحرف هنا C هنا ستنطق بK. مثل هذه الأمثلة. انظروا هنا car. هنا C يتبع حرف A نطق بK car. هنا C avec O نطق بكو كوتي. وهنا C avec E نطق بكو كولوت. يعني نعيد E I A O ينطق C K. Pour certains mots, C si cédile comme façade et se prononce S. هنا استثناء لنطق حرف C عندما يوجد فيه هذا الرمز comme façade مثل façade.
هنا لن ينطق فقط، لن تنطق هذه الكلمة بفقط، وإنما ستنطق بفصل لأن هناك رمز هو سيديل. Je classe les mots suivants dans le tableau: camarade, axi, accent, côté, face, car, الفونسا، اللونسا. سنقوم بترتيب هذه الكلمات في هذا الجدول حسب نطق حرف سي. سنرى j'entends اس، camarade هنا سي مع أ، عندما يتبع حرف سي يتبعه حرف أ ستنطق الكلمة هنا بكا، camarade يعني سنكتبه j'entends كا، camarade camarade camarade. أكسي هنا نسمع رنتين لحرف سي يعني سي وكا، j'entends اس إي كا، سأكتب أكسي أكسي. accent هنا رنتين لحرف سي، نعم accent يعني j'entends اس إي كا، أكسي accent accent. كوتي سي مع أو ينطق كو، نعم كوتي، j'entends كا سأكتبها هنا كوتي. فاس سي مع أو ينطق سي هنا سي لأنه تبعه حرف يعني فاس، j'entends اس فاس. كار هنا سي يتبعه حرف أ سينطق سي هنا كا، كار سأكتبها مع j'entends كا، كار. il fonça هنا استثناء لحرف نطق لحرف سي وهو السي ديل، يعني هنا لن ينطق il fonca لأنه هنا حرف سي في رمز سي دي يعني il fonça، يعني سأكتبها هنا il fonça fonça. il lança نفس الشيء، هنا السي فيه علامة سي ديل يعني سأكتبها j'entends اس il lança. Je complète les mots suivants par si ou cdl. aussi cdl. هنا فا كاد، لا يمكن نطق فاكاد سنطق فاساد. هنا نفس الكلمة التي توجد هنا يعني فاساد سنكتب هذه العلامة السي ديال فاساد، نعم. هنا فا avec إي فا، ما الحرف الذي سنكتبه هنا؟ نعم سي لأنه تبع حرف إي فاسيل سي. أ هنا أو كوتي سي أكوتي. هنا جلاس، ما هو الحرف؟ هذا أم هذا؟ نعم هذا لأنه هنا حرف أو ستنطق سي اس جلاس. Je recopie des mots contenant سي ينطق اس وسي ينطق ك du texte de lecteur. سنستخرج كلمات من النص السابق un mariage dans le haut atlas، كلمات تحتوي على سي، تلك الكلمة ستنطق اس والسي تنطق ك. لقد استخرجت الكلمات من ذلك النص فوجدت célébrer، récolte، couleur et coiffer. الحمد لله انتهينا من هذه الصفحة، إن شاء الله سنلتقي في صفحة أخرى. دمتم في رعاية الله وحفظه. والآن سننتقل إلى الصفحة الموالية، صفحة 21 production de l'écrite. J'observe et je découvre. Que représente cette image؟ يعني ماذا تقدم لنا هذه الصورة؟ نعم c'est un village. Où se trouve ce village؟ dans les montagnes. كتبت هنا c'est un village dans les montagnes. Où se trouve le village de Ito؟ أين توجد قرية إيتو؟ نعم قرية إيتو توجد في الأطلس الكبير. se trouve توجد dans le haut atlas يعني الأطلس الكبير. Je manipule et je réfléchis pour donner des informations sur son village. Ito a écrit des phrases en désordre. يعني pour donner يعني إيتو لكي تعطينا des informations معلومات sur son village قريتها. إيتو ماذا فعلت؟ a écrit
كتبت des phrases جمل en désordre يعني غير مرتبة. Je lis ces phrases et je reconstitue un texte. سأقرأ هذه الجمل ثم سأنشئ منها نصا. Au pied d'une montagne يعني في سفح الجبل. Mon village se trouve يعني قريتي توجد. Près d'une forêt يعني قريبة من الغابة. Une rivière coule يعني نهر كل يجري. Tout près des maisons قريب من المنازل. هنا سنطبق درس لا فراس لكي تتعلمون كيف ترتبون جملا وتجعلون منها نصا. كما قلنا سابقا أن الجملة تبتدئ ب ماجسكول و se termine par un point يعني وتنتهي ب le point أو point d'interrogation أو le point d'exclamation. هنا ما هي الجمل التي بدأت بحرف كبير؟ نعم A au pied A كبير و E من rivière E كبير يعني النص يبدأ إما بهذه الجملة أم بهذه الجملة. سنرى au pied du montagne. نعم هذه أول جملة سنكتب واحد. Mon village se trouve près d'une forêt. نعم mon قرية توجد près d'une forêt يعني قريبة من الغابة. هذا رقم 2 وهذا رقم 3. وبقيت هذه الجملة الأخيرة لأنها بدأت ب U majuscule. Une rivière coule tout près des maisons tête le point يعني آخر جملة هذه 4. لقد كتبت النص. Au pied du montagne, mon village se trouve près d'une forêt. Une rivière coule tout près des maisons. Je remets les phrases dans l'ordre. لقد كتبنا الجمل بترتيب كما رأينا هنا. J'écris le texte et je le ponctue يعني سأكتب النص. لقد كتبت النص مع je le ponctue يعني مع علامة الترقيم. لقد وضعت علامة الترقيم virgule le point. Je le montre à mes camarades du groupe يعني سأري ما كتبته لأصدقاء المجموعة. Je tiens compte de leurs remarques يعني سأتقبل النصائح والملاحظات بسعة رحب يعني دون قلق. Je relis mon texte corrigé. سأقرأ النص المصحح. Je m'assure سأتأكد. J'écris les phrases dans l'ordre. هل كتبت الجمل بالترتيب. J'ai commencé chaque phrase par un majuscule كما قلنا سابقا أن الجملة تبتدئ بماجسكول كما كتبت هنا أول جملة بماجسكول وثاني جملة بماجسكول. J'ai mis la ponctuation nécessaire. سأضع علامة الترقيم المهمة كما وضعتها في هذا النص. عندما رتبته وضعت virgule le point. Je remets le texte au professeur pour le corriger. سأعطي لأستاذي لكي يصحح النص الذي كتبته. الحمد لله لقد انتهينا من هذه الصفحة. إن شاء الله سنلتقي في صفحة أخرى. دمتم في رعاية الله وحفظه.